ایمی کمبݨی کائنی لتھی۔ ولا مرشد ولا ݙوہڑا سݨو جو میں ریکارڈنگ ہوݨ لڳ ڳئی۔ جناب دا ذرا نوازی ہوسی، تکلیف دی معذرت۔ ہک ݙینہہ ہک دعوت تے میݙی جان عذاب اچ پھتھی۔ پالے پورا سوبے یارا ہک ݙتی نے کھتھی۔ واہ واہ۔ گوݙے کھاݙی نال رلائمی کمبݨی کائنی لتھی۔ واہ۔ دالی دل نال دول وڄائے چوڑیاں چیر نکھتھی۔ خوب ہے، خوب ہے آصف سئیں، خوب ہے۔ کیا کمال دی، کیا کمال دی شاعری ہے۔ کوئی ہک ادھ ٻیا کوئی شعر آئٹم۔ اے آلو اصل عذاب ݙیندن، نہ محل مر ڳئے ڳلدن۔ خدمتاں ایویں کریندن دوست صاحب۔ آلو چاتی اے جائی ہے بھلا سئیں وݙا وردی آلے۔ اوہی ہے جیڑھے ݙکرے جیویں گرگابی مسیت تے لاتھی ہووے۔ کمال ہے یار۔ اے آلو اصل عذاب ݙیندن، نہ محل مر ڳئے ڳلدن۔ واہ واہ۔ چھوڑ وتاؤں وت یاد نہ کر، توڑے سال گزار تے ولدن۔ واہ۔ عشاء دے بعد آ کلمہ پڑھدن، پیشی نال اٻلدن۔ واہ۔ بھنڈیاں، توریاں، کدوں، کوسے، سبزیاں دی صف اچ رلدن۔ واہ واہ واہ۔ کمال۔ ݙوہڑے آن ݙو چار۔ شفقت ذرا نوازی۔